اوه معاه SCAR بعد. لا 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 لو سمحت، والله عباك بخليك، والله انا مشي وراك. تعال، كيف الاوضاع عندك؟ مستتبة مستتبة الى حد ما. بقى 13 يا عيال، ذبح 4. السلام عليكم، معكم عبد الله، اخباركم؟ ان شاء الله كلكم بخير وانتم تشوفون هذا الفيديو. قبل ما نبدا باي شيء في كذا شغله لازم اقول لكم اياها. الشغلة الاولى، قبل امس بالضبط نزلت فيديو باليوتيوب، وللاسف اليوتيوب ما ارسل تنبيهات او ما طلع عندكم صفحة الاشتراكات اني انا نزلت فيديو. اليوتيوب ايش فيه؟ المشكلة ان الفيديو كان مرة رهيب، فيه كمية ضحك مو طبيعية، صورته انا ومعاذ. فاذا خلصتوا من هذا المقطع ارجعوا شوفوا الفيديو الماضي، بيطلع لكم شاشة النهاية تبع هذا الفيديو، تضغط عليه تروح للفيديو اللي بعده. عصر السرعة. الشغلة الثانية، تدرون ان لي 9 شهور ما دخلت الترند؟ اي نعم، وعندي مقاطع مشاهداتها خرافية بوقت مرة قصير وما تخش، ولكن فيديو فورتنايت الاخير اللي نزلته اللي رحت فيه للرياض وشاركت ببطولة ضد 800 شخص صدمني، سوالي surprise يا عيال، كنت مرة مستانس ذاك اليوم. دخل الترند السعودي، شوفوا الترند فيه 100 مركز، ما دخل مركز 100 ولا مركز المركز الاول يا عيال. الحين انت مستانس عشان دخلت الترند بالسعودية يعني؟ حلوة منك، ما دخلت ترند بالسعودية بس، ترند الأول بالسعودية والأول بمصر، وترند بمراكز مختلفة في أكثر من 15 دولة. يا عيال اقسم بالله شيء خرافي يا شيخ. خلينا نبدا الفيديو، ولا قبل ما نبدا الفيديو تستاهلون السحب على battle pass كامل. بعض الشخص منكم 100 دولار يقدر يشتري فيها ال battle pass الى لين ال tier الاخير ويبقى عنده 2000 V-Bucks زيادة، ولا انه يشتري فيها اي لعبه ثانية ولا يحرقها كيفه. كيف نشارك يا عبد الله؟ حسابي بالانستغرام طالع لكم الحين بالشاشة، كل اللي عليك انك تخش على اخر صوره نزلتها بحسابي، تسوي like وتكتب اي comment، وبكذا انت شاركت. وبكره راح اسوي السحب بانستغرام حقي. ال season السابع يا جماعة، للامانة ترى تواصلوا معي شركة فورتنايت قالوا نسمي ال season باسمك، قلت لا يا عيال ما له داعي. زي ما تشوفون عيال level 28، ترى level 28 دي خلصتها ب game واحد. شريت ال battle pass كامل، فعندي skin ال tier 100 اللي راح نستخدمه بهذا الفيديو وراح نرعب فيه كل خصم موجود في اللعبة. والله يا شكله يخوف، بس لازم اغير اللي ورا هذا، مرة ما يخوف كذا. نحط هذا كذا، اتوقع صار جاهز، وعلى طول نخش squad don't fill. لا امزح. اول شيء تسويه اذا اخذت ال skin هذا تاخذ فره على الموجودين. ايوه شوف زي هذا الحين يحاول انه ايش؟ يفرض عضلاته، وهذا جاء معي عزز له. زي ما شفت عزيزي المشاهد، الحين انت في كمية ضغط عليك باللعبة، الناس كلها مستقصدتك وبتحط عليك، فكن حذر. ابي سلاح بس. حلو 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 حلو. اوه راحت عليهم، والله راحت عليهم. الله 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 الله. يا اخي 1-1. طبعا جيبوا يا اخوان، الاحترام موجود بين اعضاء الفريق. لحظة خليني اعطيك واحدة احترام، respect. بس كان يسوي له respect وقاعد يرقص، ها قال الحياة هذا. شوفوا في واحد هناك مدعوس. السلام عليكم. اوه معاه SCAR بعد. لا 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 لو سمحت، والله عباك بخليك، والله انا مشي وراك. تعال، هذاك هو. تعال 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 تعال. يا ساتر يا سلحته، يا ساتر. لا والله كويس اني لحقته. ادعس دعس هنا، والله بغى يذبحني يا عيال. في احد ثاني هنا. السلام عليكم. يا حبيبي موت موت، طولها والله. ال skin جلاد يا عيال. انا اقول درع 50 100%، درع 50 please please، درع 50 ولا med kit. عاد خيرتك عاد، يلا ما في مشكلة ان شاء الله. ما في درع 50 نقضيها مشروب. السلام عليكم. الله يعطيك العافية. لا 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 يا ولد يا ولد يا ولد يا ولد، طلع راسك. اسمع يا ولد، انا ماني فاضي لك، خليني بحالي. مع السلامة. لحظة لحظة عشان ما يجي يستخدمها. بس والله حركات ابو حرب يا عيال، والله ما ادري كيف. اوه في طق قدامي، انا ميت اتوقع اني ميت. لا لا ميت اكيد، عرفوا اني جاي. انا بروح افتح صندوق. اقعد هنا لا تجي، خليني بحالي خليك بحالك. بقى 13 يا عيال، ذبح 4. جيب هذا، جيب هذا. لا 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 لا، سويت اغبى حركة ممكن تصير. لا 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 يا شيخ. في طق قريب هنا. ها، اوه هنا والله. الله الله الله. لا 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 كذا لا لا بنت. انا بوش. السلام عليكم. okay عيال، انا يعني ثواني بس ابغى اتصل على المدرب الشخصي حقي في فورتنايت، بخليه يخش معي نلعب دو، ممكن يكون اللعب افضل. اخوي السلام عليكم. انا في game ترى. اوه ما شاء الله، شغال 24 ساعة. ها ما شاء الله. الله لا يحييك. مت. ودنا بس اعطينا دروس تدريبية، انا لا موجود في اللوبي. يلا. الكابتن اللي بيجي الحين هذا معتمد دوليا في اكثر من 15 دولة، نفس الدول اللي دخلت فيها الترند. اهلا اهلا عبد الله. اهلا وسهلا اهلا وسهلا. انا صراحة عارف انك عندك طلاب صراحة. الله يسعدك، انت اللي داخل عندي، انت اللي منور. كيف مستواك؟ الحمد لله والله، لعبت 3 ايام كلها خسرت. طيب الان ودنا تعطينا خطوات نسويها علشان نفوز بحكم خبرتك في هذه اللعبة. ولا فك اليد، خليك كذا خليك كذا، لا تسوي شيء. ولا ارقص ولا شيء. ولا شيء ولا شيء. لعلي نزلت فوق والله. زاد حركة. مالك مالك، بس شفت الصندوق هنا بيطلع لي فيه shield وبجيك. okay. كفو ذبحت واحد وربي كفو. بيموت بيموت. الله لا يحييك يا عبد الله. وين مات؟ وين ذبحك؟ عند القلم. ابشر بالنزول، بالله يشغل لي شيله. الله عليك. نقول من قبل الشعر يسمعني سهل اللي حضر الحب تراحب. يا اخي بطيء مرة. جدي بفعله وجد واليوم هو يوم السعد، اعطي التحية واستعد ضباطنا ورجالنا. مبروك يا ما شاء الله ما شاء الله. على ما نخش ال game اللي بنفوز فيه ونجيب كثير ريال يا عيال. اذا كنتوا تشوفوا هذا الفيديو مو مشترك بالقناة، اشترك فعل زر التنبيهات واضغط زر ال like. المرة هذه اللايكات نبغاها توصل لل 24 مليار. بروح سنتد وانت تروح شفتي، بعدين نتلاقى هنا. تم. نشوف مين يصمد. يلا. كيف الاوضاع عندك؟ مستتبه مستتبه الى حد ما. مستتبه لحد ما. لاني سمعت صوت نزل تعرف. الحين بحكم انك جالس تناظرني بك تكمل توجيهاتك. روح يمين. اللي ذبحك بس حفظت ايديه ولا عرفت مين كان هو بس؟ لا والله. اخ امه دعيت له، ولا كان رحت دعست دعس. شوف يا استاذ معاذ، الان هذا الشيء الاصفر اللي قدامي ذكرني بعدين اوريك استخدامه كيف. لا انا اعرف استخدامه كيف. لا لا اغلب 99% من الناس يستخدمون الاستخدام الغلط. فانت بتعلمنا الطريقة الصحيحة المثلى هذا. ها؟ طيب استاذ معاذ، استخدامه ان شاء الله يكون زي كذا. شوف ما شاء الله. حرام عليك. down down down. شوية تحت. ها؟ تحت تحت. يلا يا ربنا ما حد يجي وانا اشرب. اسمع عادل هنا وبس، بننزل شفتي مع بعض ندعسهم واحد واحد. ترى قبل شوي انا كنت ابغى الفيديو يصير حلو عشان تضحك. اي انا عارف، بس خلاص كفاية كفاية. يلا بسم الله. ويلا حاشرني الكلام. جايك جايك. خويه خويه. لا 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 خويه خويه. تقدر يا معاذ؟ لا لا لا. ايه طيب انا واقف واقف للحين. شكلها جاء. ها؟ لا لا كمل كمل كمل، يمديك يمديك. okay روح روح بسم الله. ايه شوف دمي كيف انت. شوف دمي انا وياك كلنا اثنين صح؟ ثلاثة انا. في ناس تحت، في ناس تحت. ايه هنا في البقالة، في ناس في البقالة. اعطيته اعطيته. واحد knock. بيطيح. كفو. بسرعة. zone zone. هذه هي 2-2. بس حرام عليك. يموت يموت يموت. بيموت ها؟ تقدر. سويت حركة غبية. طحت في الارض. ليه يا ابو رياض؟ ما ادري. طاح واحد. ابو رياض. عفو عليك عفو عليك. لحظة بس. الحين زادك. يا كلب ال loot. تعال تعال انزل، مع انك ما تستاهل. تفضل. وتفضل. أوه. شكلك طايح على خيارات افضل. افرح افرح عشان احطها بالعنوان. هديت صديقي سكار وفرح. اوه 375 السكار ال heavy sniper يا ابو احمد. يا عيال الكاميرا حمراء، اتوقع بتطفي، ولكن انطفت بتشوفون ال game بدون وجهي، تحملوا ها. بس قبل ما تطفي الكاميرا والله راحت عليهم ها، والله راحت عليهم. يلا مع السلامة. اسمع انا بروح له بال rift عاد، يبي عاد ولا كيف؟ طولها. الاول طاح. بيموت بيموت بيموت. كفو. مين ذبحه؟ ما ادري مين، بس كفو. بيفنشني. okay شباب هنا وصلنا نهاية الفيديو.